السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، مرچی ویڈیو استاد رسول بخش فرید ءِ سرا ایں۔ مہروان چاروکاں، بلوچی زبان و بلوچی زیمر ءِ گپ بہ بی، گڑا استاد رسول بخش فرید ءِ گپ مہ بی، چو ہو بوت نہ کن۔ مہروان چاروکاں، رسول بخش فرید ءِ تعلق بلوچستان ءِ لکھنؤ پسنی شہر ءَ انت۔ مہروان چاروکاں، بلوچی زبان ءِ نامداریں بینجو نواز ءَ ہر کسی گوما کہ بینجو جتا، آئی ءِ البم مارکیٹ ءَ سک باز چلتگ۔ مہروان چاروکاں، عارف بلوچ ءِ ساحریں دیدگ بہ بی، نمیرانیں نورخان بزنجو ءِ آدینک بہ بی اور شاہجان داؤدی ءِ گیابان بہ بی۔ اے البمان توکا استاد رسول بخش فرید ءَ بینجو پلے کتا اور اے البماں مارکیٹ توکا تباہی مچائینتا۔ گلیں چاروکاں، مرچی ما شمارا رسول بخش فرید ءِ لہتیں بینجو ساز پیش داریں، آئی ویڈیو کلپ پیش داریں۔ اور رسول بخش فرید اگر شما چاہنے والا ہیں، الم ویڈیو ءَ لائک بکن اور ویڈیو آخر تک الم بچاریں، باز وشیں ویڈیو۔ بیائیں رسول بخش فرید ءِ یک ویڈیو چاریں، ویڈیو ءَ چہ پد پدا وتی ویڈیو ءَ دیما بران کنیں۔ چاروکاں، نمیرانیں نورخان بزنجو ءِ بیرانی ءَ چہ پد گڑا رسول بخش فرید ءَ ہمے فیصلہ کتگ ات کہ آئی ءَ را وت ہم گانا گوشگی انت۔ گڑا مہروانیں چاروکاں، نورخان بزنجو ءِ بیرانی ءَ چہ پد آئی ءَ یک البمے کتگ ءَ، بزاں کہ وتی پہلا کیسٹ، آئی نام گلزمین ءَ، آئی ءِ تہا آئی ءَ وت گانا جتگ ءَ، وت بینجو جتگ ءَ اور آ کیسٹ ءَ مارکیٹ تہا سک وتی واسطہ نام کشتگ اور باز جوانیں کیسٹ یے۔ مہروان چاروکاں، ایشی ءَ چہ ابید رسول بخش فرید ءَ بازیں پروگراماں بینجو سوت ہواری ءَ ہم گوشتگ ءَ۔ گلیں چاروکاں، رسول بخش فرید ءِ دگہ یک ویڈیو چاریں، ویڈیو ءَ چہ پد ویڈیو ءَ پدا دیما بران کنیں۔ امید کناں شما ویڈیو ءَ آخر تک مئے ہمراہ داری کنیں۔ مہروان چاروکاں، رسول بخش فرید ءَ چار البم ٹوٹل کتا، آئی ءِ باز وشیں البم آں۔ اگر شما گوش دارگ لوٹیں، الم رسول بخش فرید ءَ گوش بداریں اور رسول بخش فرید ءِ بینجو ہم شما دیما ایں، ہچ تعریف و توصیف ءَ محتاج نہ ایں۔ ہمیش ات مرچی مئے ویڈیو، ما استاد رسول بخش ءِ نام ءَ بنائینتگ۔ امید کناں شمارا دوست بوگ، دوست بی لائک بکنیں، شیئر بکنیں، چینل ءَ الم سبسکرائب بکنیں۔ ہر کجا ایں وش وشحال باتیں، وشیانی شما سر سال سوچان باتاں، اللہ ءِ میاریں۔